እግዚአብሔር ሓይለይን መዝሙረይን እዩ ምድሓን ከኣኾነኒ እዚ ኣምላኸይ እዩ እሞ ከኽብሮ እየ ኣምላኽ ኣቦይ እዩ ክብከብሎ እየ ስለዚ እግዚአብሔር ኣብ ማእከል ህዝብታት ኣመስግነካ ንስምካውን እዝምር ኣለኹ ንእግዚአብሔር ኣመስግንዎ ስሙ ጸውዑ ግብርታቱ ኣብ መንጎ ህዝብታት ንገሩ ሕጂ ኸኣዎ ኣምላኽና ንሕና ነመስግነካ ንኽቡር ስምካውን ንውድሶ ኣሎና ኩራኡ ንቕጽበት ዓይኒ እዩ ጸግኡ ግና ንምሉእ ዕድመ ይጸንሕ ምሸት ብኽያት ይሓድር ንግሆ ግና እልልታ ይመጽእ እዩ እሞ ኣቶም ቅዱሳኑ ንእግዚአብሔር ዘምሩሉ ንቅዱስ ዝኽሩውን ኣመስግኑ ኣብ ዓብዪ ማሕበር ኣመስግነካ ኣብ ማእከል ብዙሓት ህዝቢ እውድሰካ መልሓሰይ ድማ ጽድቅኻ ሙሉእ መዓልቲ እውን ምስጋናኻ ክትነግር እያ ሽዑ ናብ መሰውእ ኣምላኽ ናብ ኣምላኽ ደስታይን ተሓጓሰይን ከኣቱ እየ ዎ ኣምላኽ ኣምላኸየ ብበገና ከመስግነካ እየ ምስጋና ኣምላኽ ዘምሩ ዘምሩ ምስጋና ንጉስና ዘምሩ ዘምሩ በኣምላኽ ንቓሉ ኣመስግኖ ብእግዚአብሔር ንቓሉ ኣመስግኖ ኣለኹ ንኽብሪ ስሙ ዘምሩ ንውዳሴ ኽብሩ ሃቡ ኣቱም ኣሕዛብ ነትን ነፍስና ብህይወት ዘንበረ ኣእጋርና ከንደል ህፃውን ዘይፈቐደ ኣምላኽና ባርኽዎ ድምፂ ውስታሴኡ ኣስምዑ ዎ ኣምላኽ ኣሕዛብ የመስግኑኻ ኩሎም ኣሕዛብ የመስግኑኻ ኣቱም ካብ ዓይኒ ማይ እስራኤል ዝኾንኩም ንእግዚአብሔር ኣምላኽ ኣብ ማሕበራት ኣመስግንዎ ንስም ኣምላኽ ብመዝሙር ከመስግኖ ብምምሳው ከዓ ልዕል ከብሎ እየ ኣታልዑል ንግሆ ሳሃልኻ ለይትውን እምነትካ ምውራይ 10 ኣውታር ብዘለዎ በገናን ብጭራን ብምውቃዕ መሰንቆን ንእግዚአብሔር ምምስጋን ንስምካ ምዝማር ሰናይ እዩ ብምስጋና ኣብ ቅድሚኡ ንብጻሕ ብመዝሙር እልል ንበለሉ ንእግዚአብሔር ሓድሽ መዝሙር ዘምሩ ኩሉ ምድሪ ንእግዚአብሔር ዘምሪ ንእግዚአብሔር ዘምሩ ንስሙ ባርኹ ካብ መዓልቲ ንመዓልቲ ምድሓኑ ኣበስሩ እግዚአብሔር ተኣምራት ገይሩ የማነይቱን እቲ ቅዱስ ቅልጽሙን ስዒሮም እዮም እሞ ሓድሽ መዝሙር ዘምሩሉ ኣብ ደጌታቱ ብምስጋና ኣብ ኣጸዱውን ብውዳሴ እተዉ ኣመስግንዎ ንስሙ ከዓ ባርኹ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ኣብ ውሽጠይ ዘሎ ኩሉ እውን ንቅዱስ ስሙ ይባርኽ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ነቲ እተገብረልክ ሰናይ ኩሉ ከዓ ኣይትረስዒ
بكل جبرتاتو أب كل سفراغ زاتو نإግዚአብሔር بارخو نفسين إግዚአብሔር بارخي هاليلويا أتم باروت إግዚአብሔር أمسكنو نسم إግዚአብሔር أمسكنو سم إግዚአብሔር خاب حج نزل عالم يبارخ هاليلويا أتم باروت إግዚአብሔር سم إግዚአብሔር أمسكنو أتم أب بيت إግዚአብሔር أب أتصد بيت أملاخنا تقومو أمسكنو إግዚአብሔር سناي إيو أمو أمسكنو قروم إيو أمو نسمو مسكانا زمرولو أب يرسالم زنبر إግዚአብሔር كاب صيون يبارخ هاليلويا بملؤ لبي أمسكنكا أبقن ما أمالختي مسكانخا أزمر هاليلويا نفسين إግዚአብሔር أمسكني بهوتي كاللخو نإግዚአብሔር كمسكنو كسع زلخو نأملاخي كودسو إيه هاليلويا نأملاخنا بمزمور مودة سنة إيو طعم إيو أمو مسكانا يقبا هاليلويا إግዚአብሔር كاب سمايات أمسكنو أب آريام أمسكنو كلهم ملأختو أمسكنو بزلهم سراويتو أمسكنو أتن صحين ورحن أمسكناو أتم بروهات كواخبتي أمسكنو أتم ناي سماياتن أب لعل سمايات زلهم ماياتن أمسكنو نسو عزيزو تفتيرام إيام أمو نسم إግዚአብሔር يمسكنو هاليلويا نإግዚአብሔር حدش مزمور مسكانو خا أم محبر قدسانو زمرو هاليلويا إግዚአብሔር أم مقدسو أمسكنو أبست أفر سلطانو أمسكنو سلت جبرتات حيلو أمسكنو كم بسح عبيتو أمسكنو بدمت ملخت أمسكنو ببجنان مسنقون أمسكنو بخبرون سعسعيتن أمسكنو بغانا أوتارن أمبلتان أمسكنو جلجل بزبل تنازل أمسكنو بتعم زدهايو تنازل أمسكنو تنفات زلو وخلو نإግዚአብሔር يمسكنو هاليلويا نأملاخن نبون سلخلو نجر بسم قويتانا يسوس كريستوس كل ساعة نأمسكنكمو بذكركم زبالة جزء أب كل صلاتي من كلاتكم بحاجة صلاة الناقبركو كل ساعة أملاخي أمسكن اللهو دليتكم زبالس بصلاة لمانون مسنا يمسكانا أب أملاخي فلت أمبر بجال أقوى أي تجنّو إتاب كريستوس يسوس أمنتكمن نخلهم قدسان زلاتكم فقرن مسمعنا كل ساعة من انتخاتكم إنات سألينا نأملاخ أبو قويتانا يسوس كريستوس نمسكن ألونا مبارس بقون أملاخ كل ساعة مسوقت مسكانا مالت نسموز إمنا فرخنافر نقرب أما أكلكم حسارة مكرات تسقب دو الله يتسألي حقوس دو الله يزمر